يؤتي الحكمة من يشاء السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الذي يصل عباده من المؤمنين وأتنى أعزائهم الكافرين والعائدات المتقين وعلى سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما لكم لا تقادرون في سبيل الله ويستضعفون للرجال और ज আকে মা सीध স স তার মধ্যে সুযোগ কবিサルমান সাজেতি ভাঙ্গাই 보도록 তিনি হতে করতে বলায়রা সবাই আমার পক্ষ থেকে আন্তরিক শুভেচ্ছা ও আজকে আমার

अलग <laughs>